صلوات سارے صحابہ۔ بالخصوص سید قدرت زین شاہ دے درجات بلندی واسطے ہک دفعہ الحمد تے ترے دفعہ سورہ توحید۔ مالک، تساں تمام دا ٹرایا اپݨے دربار وچ قبول فرما۔ بالخصوص سید نسیم کوثر شاہ، سید محمد تقی اور سید امجد حسین زین العابدین دی لتھی نہ لین دا صدقہ مالک صحت عطا فرما۔ جتنے مومن بے اولاد ہن، علی دی نفیس مزاج نونہہ دی جھولی دا صدقہ مالک اولاد نرینہ عطا فرما۔ اگر کوئی مومن مشکل اچ ہے، زہرا دیاں دھیاں دی مشکل کشائی دا واسطہ، بہر علاج مشکلات آسان فرما۔ اگر کوئی مومن پریشان ہے، نرجس دے بے تاج بادشاہ دے ٻچڑے دا صدقہ مالک پریشانیاں دور فرمائے۔ گزارش ہے، حسین دی مجلس ہر لمحہ، ہر وقت عبادت ہے۔ اللہ دی ترتیب دا ناں ہے بتول۔ قدردان سادات، غیر سادات، اللہ دے ارادے دا ناں ہے بتول۔ چلو تھوڑا جیہا آسان کر۔ مسجد نبوی، جناب سلمان، جناب مقداد، جناب بوذر، جناب کمبر۔ سلمان دے پاسے اشارہ کر کے کمبر پئے آہدن، سلمان، توں ساݙے نالوں آل محمد دے زیادہ قریب ہیں۔ توں ساݙے نالوں آل محمد دے زیادہ قریب ہیں۔ سلمان، منی ڳل دا جواب ݙے۔ سلمان آہدا ہے، کمبر پچھ۔ کمبر آہدا ہے، جیڑھی ایہ آیت آئی ہے، انما یرید اللہ، اس آیت دا مرکز کون ہے؟ قاری جیڑھے سمجھدار، ایہ جیڑھی آیت آئی ہے، انما یرید اللہ، اس آیت دا مرکز کون؟ جناب سلمان اٹھے، جلدی نال ڳئے ٻاہر، وضو کر کے واپس آئے۔ کمبر آہدا ہے، سلمان، میں پچھیا ہے، انما یرید اللہ دا مرکز کون ہے؟ تساں ٻاہر ڳئے ہو، وت وضو کر کے آئے ہو، وجہ کی ہے؟ جناب سلمان فرمیندے، میں وضو اس وجہ توں کیتا ہے، میں چاوݨا ہے حسنین دی ماں دا ناں۔ میں چاوݨا حسنین دی ماں دا ناں۔ واجب نہیں، اوجب ہے۔ بتول دے ناں توں پہلے وضو اوجب ہے، واجب دی قضا ہے، اوجب دی قضا کوئی نہیں۔ نماز واجب ہے، آل محمد دی محبت اوجب ہے۔ یعنی نماز نہ پڑھو، بیٹا پڑھ سکدا ہے، اوہدی قضا ہے۔ تے جے پیو ہی غلط ہو کے مر ونڄے تے پچھوں پورا خاندان مندا رہے، پیو نوں کوئی فائدہ نہیں۔ اس وجہ دوسرا بمعنی جھوٹ ہے، پردہ ہے۔ لیکن جیڑھا او جھوٹ پردہ ݙیندا پیا ہوندا ہے نا، اوندے درجات بلند ہوندے پئے ہوندے۔ اے بات ذرا نکتے والی ہے، سوچ وچ بندے پے جان۔ تے تیسرا ہے جھوٹ گناہ۔ ہݨ سوچو، او پہلا کیڑھا جھوٹ ہے جیندی بخشش کوئی نہیں؟ دوجا او کیڑھا جیڑھا پردے چ جھوٹ ہے تے بندہ ٻولدا پیا ہووے تے اللہ آہدا میں تیرے درجات ودھیندا پیا ہاں۔ تریجا ہوندا جھوٹ ہے تے گناہ نہیں، بڑے پریشان ہو ڳئے ہو۔ پہلا جھوٹ او ہے جیندی بخشش کوئی نہیں، او جھوٹ او ہے جیڑھا معصوم تے ٻولیا ونڄے۔ اس دی بخشش کوئی نہیں۔ متاں بندہ سمجھے بھئی میں جھوٹ معصوم تے ٻول لواں تے بعد توبہ کر لاں۔ اللہ آہدا نہیں، اے میرا مسئلہ نہیں، اے میرے آل محمد دا مسئلہ ہے۔ اپݨا مجرم میں چھڈ سڳدا۔ اپݨا مجرم میں چھڈ سڳدا، انہاں دا نہیں۔ اس وجہ توں اس جھوٹ دی بخشش کوئی نہیں۔ دوجا جھوٹ اسی سارے مریندے ہیں۔ کتھے؟ جنازے دی تکبیر وچ۔ انہیں ڳالھ نہیں، مولا تہاݙی زندگی دراز فرماوے، تہانوں کوئی دکھ ہی نہ ہووے، میرا مسئلہ نہ حل کر چھوڑیا۔ حالانکہ اس بندے دا سن سارا پتہ ہوندا ہے۔ اللہ پیا آہدا ہے، توں ایندے تے پردہ چا پا تاں میں تیرے درجات بلند کردا رہساں۔ ہائے، ہائے، ہائے۔ ہݨ اپݨی تہاݙی مرضی ہے نا۔ او جیلے جنازہ پڑھیندا پیا ہوندا ہے تے سارے مولوی دے پچھے کھڑو کے آہدے، او جیڑھا اے نہیں پیا، اساں خیر ہی پئی، حالانکہ بھل کوئی بندے نہیں ہوندی۔ او کیونکہ اللہ دا مہمان ہوندا ہے، مہمان رحمت ہے۔ اے ادھ رات ویلے جو بندہ لہہ پوے انٹرچینج تے، جی، تے کوئی سواری نہ ہووے، تے او آکھے میں ویݨا ہے سید کوثر عباس شاہ دے گھر، تے اتھے ہک بندہ نال رلا لوے، آ میں تینوں شاہ ہوراں دے گھر پہنچیندا، سواری ہووے یا پیدل ہی لے آوے، تے رات دے 2، 3 وڄے دستک ݙیوے، بھئی شاہ جی، اے تہاݙا مہمان آئی، انٹرچینج تے بھلیا ودا ای، سمجھ نہ آس پئی ہوندی، میں ویݨا کیݙا ہے، میں اینوں تہاݙے گھر آندا ہے، اے اپݨا مہمان سنبھالو۔ انہیں ڳالھ ہے۔ تے شریف ہمیشہ اس بندے نوں وت آہدا ہے، تیرا شکریہ۔ مہمان نال بعد وچ ٻولسی، اس بندے نال آکھسی، تیرا شکریہ، تیری بڑی مہربانی، توں مشکل ٹائم میرے مہمان نوں میرے گھر آندا، میں تیرا شکر گزار ہاں، میں تیرا ممنون ہاں۔ اے تاں نا دنیا دے مہمان نوازی دی ڳالھ۔ جس ویلے تساں میت چیندے ہو نا تے قبر تے آ تے آہدے ہو، میرا اللہ، آ تیرا مہمان ہے، اے بھلیا ہویا ہئی آ۔ نہیں، نہیں، اجے میرا لفظ، وچوں لفظ پیدا ہویا۔ مرو دے مقام تے، مرو، مامون رشید دے دور دی بات ہے۔ مامون دا اصل ناں ہے عبداللہ ابن ہارون رشید، ناں مشہور مامون توں ہے۔ اس دے دور وچ موسیٰ بن خضر، او قم والا، اے راوی ہے۔ اے آہدا میں مولا رضا دے رلے صحرا دے وچ سفر پیا کردیاں گھوڑے دی زینت تے، میں اپݨے گھوڑے تے، مولا اپݨے گھوڑے تے۔ لفظ مومنو سمجھنا، تقریر مجلس دا مطلب اے ہوندا۔ ساݙا ہک بستی دے ٻاہروں گزر ہویا، لوکاں ہک جنازہ چایا ہویا۔ مولا گھوڑے توں لتھے، گھوڑا ٻنھا تے مولا اس جنازے نوں مونڈھا ݙتے۔ غور کرے، مجلس دا مقصد۔ امام رضا اس جنازے نوں مونڈھا ݙے کے قبرستان توڑی مولا ڳئے نے۔ جداں او دفن ہو ڳیا ہے، مولا فرمیندے نے، موسیٰ گھوڑے لے آ۔ گھوڑے تے ٻہہ ڳیا، جݙاں امام دی کچہری چ ونڄ ٻیٹھیا نا، میں آکھیا، مولا، اے تہاݙے کول آندا ہئی؟ امام آکھیا، نہیں۔ مندا ہئی سا۔ تے آندا نہیں، مندا ہئی۔ تے مولا وت تساں اتنا وقت ݙے چھوڑیا ہے، اوندا جنازہ تساں اپݨے موڈھے تے چایا۔ میرے مولا فرمیندے نے، موسیٰ یاد رکھ، اگر انسان نوں پتہ لڳ ونڄے نا جو میت نوں موڈھا ݙیݨ دا ثواب کتنا ہے، تے سارا ݙینہہ مومن جنازے تلاش ودا کردا ہووے۔ سارا ݙینہہ۔ اے تساں ہٹ ویندے ہو نا جݙاں قبر دی مٹی دے نال دی۔ او قبر تے مٹی نہیں پاندے، تے جیڑھے ساݙے جو ہوندے نے پچھے ہٹ کے کھڑو رہندے نے۔ تے غریباں نوں آکھنا پاݨی، کدی شریعت پڑھ۔ توں تے جیویں وینا انجے واپس آنا، ثواب او لیندا ہے۔ رسول فرمیندے نے، جیڑھا الٹے ہتھ نال مٹی پیندا ہے، 70 ملائک اوندے حق وچ دعا کریندا ہے۔ او جیڑھا میت تے مٹی پیندے، جتنا تیرا کپڑے نال مٹی لڳسی، اتنے تیرے گناہ جھڑدے رہسن۔ بلکہ میں زین العابدین امام دا فرمان پڑھیا، میرے مولا فرمیندے، جس بندے نوں رات وچ بخار ہو ونڄے نا، او بندہ دو رکعت نماز پڑھے، جداں بخار ہووے، او انجے سمجھ آوے، اللہ میرے سارے گناہ معاف کر چھوڑے۔ بخار تکلیف ہے، محبت ہے توحید۔ پردہ پاؤ تے گھبرا تے نہیں ڳئے تساں؟ درجات ودھ پوسن۔ تیسرا ہوندا جھوٹ ہے، گناہ نہیں۔ تہاݙے کپڑے درزی کول، لفظ ذہن وچ رکھنا۔ تسلی، ہوندا جھوٹ ہے، گناہ نہیں۔ مثلاً ماء پتر نوں آہدی ہے، چپ کر، ٻاہر شیر ہے۔ ہے جھوٹ۔ حالانکہ حویلی وچ یا اسے نے شیر شیر ہوندا کوئی نہیں، تسلی ہے۔ اللہ آہدا ہے جھوٹ، گناہ نہیں۔ علامہ طلعت عباس مجتہد لکھنؤ، او آہدن زہرا اس لفظ توں وی پاک ہے۔ میں آکھ چھوڑیا، میں کر چھوڑیا۔ زہرا اس لفظ توں وی پاک ہے۔ جناب زہرا کے بلند تر صلوات۔ اللہ۔ آئے ہن کپڑے، اے نہیں آئے نہیں، آئے۔ کیویں آئے؟ حسنین ماں دے سامݨے۔ ݙوویں ہتھ ٻنھ کے میرے مولا مسکرا کے فرمیندن، اماں، تیری زندگی چ ساݙی آخری عید ہے۔ تیری زندگی چ ساݙی آخری عید۔ تے اماں، اساں چاہندے ہاں ساݙی آخری عید انج ہووے، قیامت تائیں لوکاں نوں پک ہو ونڄے، کسے رت اچ علی دے پتر وی وسدے آئے۔ اماں، اس عید دے بدلے کئی شے ݙے۔ اس عید دے بدلے کئی شے ݙے۔ بی بی پتراں دی پیشانی چم کے فرمیندن، حسنین، کے ݙیواں؟ حسن خاموش ہے، حسین ماں دی جھولی چا پئے۔ وسدی روندی ڳل ہے۔ انہیں ماں دے ڳل وچ ٻانہیں پا کے آہدا، اماں، میں اے نہیں آہدا جو فلاں شے ݙیو۔ اماں، پہلے ساݙا ݙوہاں دی ویکھ نا عظمت، ساݙی توقیر۔ وت ساݙی عظمت تے توقیر دے مطابق اماں سانوں عید دا ݙے تحفہ۔ بی بی آہدی ہے، کے توقیر ہے؟ حسین ماں دے ڳل وچ ٻانہیں پا کے آہدا، اماں، توقیر ایہا کجھ ہے، میری ماں جئی کسے دی ماں نہیں۔ ہاں۔ رسول ہی آکھے، یا علی، خدیجہ بے شک بتول دی ماں ہے، لیکن تیری زوجہ جئی کسے دی زوجہ نہیں۔ حسنین پئے آہدے نا، میری ماں جئی کسے دی ماں نہیں۔ اچھا، اماں، میرے نانے جیہا کسے دا نانا نہیں۔ اماں، میرے بھرا جیہا کسے دا بھرا نہیں۔ اماں، عالم غیر معلم ہے۔ تحت الثریٰ توں لے کے عرش اعلیٰ تک علم دے مطالعے نال ݙس، اماں، میرے بابے جیہا کسے دا بابا نہیں۔ ہݨ جݙاں پتر تعارف کرایا، زہرا پیشانی چمی۔ بی بی آہدی ہے، میں عالم غیر معلمہ ہو کے عید دا تحفہ ایہا کجھ پئی ݙیندی ہاں، کل کپڑے میں اتھوں منگائیساں، اڳے نہ آئے ہوسن۔ ݙتے ہور ہوندا ہے، منگا لینا ہور ڳل ہے۔ کل منگائیساں اتھوں، جتھوں نہ آئے ہوسن، نہ آسن۔ اچھا اماں، صرف کپڑے؟ بی بی آہدی نہ، سواری وی کل او ہوسی جیڑھی نہ اڳے کسے دی بݨی ہوسی، نہ پچھے کسے واسطے او بݨسی۔ بس ایݙو اے میری پڑھائی دا سارا رزلٹ ہے۔ خوشی دے عالم وچ مسجد وچ ونڄ کے نا، نانے دے خطبے دے درمیان اشارہ کر کے فرمیندے، نانا، کپڑے ݙیکھ۔ ہائے، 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 ہائے۔ رسول دے خطبے دے درمیان نا، ݙوہیں بھرا آ کے کھڑے، نانا، کپڑے ݙیکھ۔ رسول مسکرائے۔ منبر توں لہہ کے نا ݙوہاں دے منہ چم کے فرمیندن، سوہݨے نے، کتھوں لئے؟ کیا تعارف کریندا پیا نبی؟ سوہݨے نے، کتھوں لئے؟ نانے دا ہتھ چم کے آہدے نا، اماں اپݨے اصلی وطن دے جہیز اچوں منگائے۔ نہیں، نہیں۔ اماں اپݨے اصلی وطن دے جہیز اچوں منگائے۔ رسول منہ چم کے فرمیندن، اماں کپڑے منگائے تے جݙاں اماں کپڑے آکھے آئے کہ ڳالھ ہور وی ماں کیتی ہے؟ ہائے، کیوں؟ تاں ہی تو فرمایا سی نا، اگر میں نبی ہاں تے نبوت دا ٹکڑا ہے، اگر میں رسول ہاں تے ظاہر ہے رسالت دا ٹکڑا ہے۔ ادھ دی نبوت دی بھائیوال ہے جناب بتول۔ اماں ہور ہی کجھ آکھے؟ ہاں نانا، اماں فرمایا ہے۔ اماں فرمایا ہے، کپڑے اتھوں منگیساں جتھوں اڳے نہ آئے ہوسن، نہ آسن۔ تے اماں اے بھی فرمایا ہے، تہاݙی سواری او ہوسی جیڑھی اڳے نہ ہوسی۔ اس ویلے پیغمبر آسمان تے ݙٹھا ہے، وت مشرق، مغرب، شمال، جنوب، بل قصر والے پوری کائنات دا مطالعہ کر کر کے نا، نبی ݙوویں زانو مٹی تے ٹیک کے آہدا ہے، وت او سواری میں ہاں۔ او سواری میں ہاں۔ اگر نبی ݙیوے ہا نا گھوڑا، اس توں پہلے استعمال ہویا گھوڑا، رسول آہدے، میں چاہندا ہے جیویں بتول آکھیا ہے، انجے ہو ونڄے۔ کیونکہ زہرا نے یا اللہ سمجھے، یا علی سمجھے، یا خود رسول سمجھے۔ تاریخ دا تساں ورق بند نہیں کر سکدے، تاریخ نوں تساں خاموش نہیں کر سکدے۔ تاریخ تاں آکھیا یوسف اٹیاں دے بھا وکیا، کیونکہ تاریخ نوں پتہ نہیں یوسف کون۔ تاریخ تاں لکھ چھوڑنا، لکھݨ لڳے تاں دیر نہیں لڳدی بھئی یوسف اٹیاں دے بھا وکیا۔ تاریخ نوں پتہ نہیں یوسف کون۔ منصف مزاج۔ یوسف دا تداں پتہ ہووے ہا، مصر دا بازار ہووے ہا، یعقوب خریدار ہووے ہا۔ میں وت آہدا پیا، مصر دا بازار ہووے ہا، یعقوب نبی خریدار ہووے ہا، زلیخا ویندی پئی ہووے ہا، یعقوب قیمت پاوے ہا، وت مصر دے لوکاں نوں پتہ لڳے ہا جو اٹیاں دے بھا وکݨ والا ڳل نہیں، بل قصر آلیو ڳل ایہا رویندی ہے، منبر تے رسول ہووے ہا، سائل بتول ہووے ہا، جھولی ودھا کے پیکا حق پئی منگدی ہووے ہا، وت زمانے نوں پتہ لڳے ہا، پاسے تاں ہتھ رکھدی ہے یا دوویں جہان لے کے گھر ویندی ہے۔ میں بسم اللہ، میں بسم اللہ، ڳل ایہا رویندی ہے۔ منبر تے خود رسول ہووے ہا، سائل بتول ہووے ہا، اے جھولی دراز کر کے نا بی بی پیکا حق پئی منگدی ہووے ہا، وت پتہ لڳے ہا، پاسے تاں ہتھ رکھدی ہے یا دوویں جہان لے۔ میں سادات توں معافی منگ کے جملے پڑھنے سخت، کوشش کرساں جو نہ پڑھاں۔ میں بسم اللہ کراں۔ ڳل ایہا رویندی ہے نا، منبر تے رسول ہووے ہا، سائل بتول ہووے ہا، بی بی جھولی ودھا کے پیکا حق پئی منگدی ہووے ہا، وت اس قوم نوں پتہ لڳے ہا، پاسے تاں ہتھ رکھدی ہے یا رسول دوویں جہان لے چھڑے۔ لوکاں نوں کیا پتہ زہرا کون ہے؟ او سیدو، علامہ وزیر حسین رحیم یار خان والے، مولا انہاں دی زندگی دراز فرماوے، انہاں ہک جملہ آکھ کے کائنات بند کر چھوڑی۔ انہاں فرمایا، مسلماناں نے ڳل سوچ لینی چاہیے، جس بتول دی گواہی واسطے قرآن آیا ہے، تے زہرا آکھے نا میرا حق ہے، مسلمان آکھ چھوڑیندے، بھاویں نہیں نا، ہݨ تیرا بݨ ڳیا ہے، توں سچی اتنی ہوئی۔ ݙو ݙکھ اس قوم نوں نہیں بھلدے، اے ذاکر اکثر پڑھدے رہندے۔ دھی دا بازار، ماں دا دربار۔ میں آہدا انج نہ آکھیا کرو، ݙو ݙکھ نہیں بھلدے اس قوم نوں، دھی دا بازار تے زہرا دا 90 ݙینہہ زندہ رہݨا۔ اے قیامت۔ میں بھلیا نہیں۔ میں اپݨے دل کولوں پچھیا ہے، کیویں پڑھاں؟ حقیقت پڑھاں تے متاں بعد وچ فتویٰ لڳ ونڄے، سخت پڑھیا سی۔ میں پردے نال ہی پڑھ چھوڑے سی۔ ہݨ میں اپݨے مجلس دی خاطر تہاݙے دل تے ٹھیس نہ پہنچاواں، پردہ ہی ٹھیک ہے۔ چلو میں تھوڑا جیہا اشارہ کردا ہاں۔ علامہ مجلسی بحار دی جلد 135۔ بحار دی جلد 135، سردار۔ اس وچ مجلسی لکھے، زہرا دی عظمت سمجھیندے ہوئے نا، مسلماناں چٹے ݙینہہ روشنی دا سامان چایا ہے بتول دے دروازے واسطے۔ ہݨ ٹھیک نہیں، اتنا ادب دا لفظ ٹھیک ہے۔ یعنی بتول دے دروازے دی عظمت سمجھیندے ہوئے مسلمان روشنی دا سامان لے کے ٹر پئے۔ بی بی فدک دی ضرورت نہیں، حجت تمام کیتی۔ رسول دی دھی، حجت تمام۔ 3.5 گھنٹے دے بعد چلو پردہ پاؤ۔ تخت تے بیٹھے ہک بندے آکھے، کیوں آئی؟ بی بی آہدی، فدک میݙی جاگیر۔ میݙا پیو لکھ ڳیا ہے، غازی دا علم گواہ ہے، جتنے سید بیٹھے ہو، میں نے کنیز دا پتر سمجھ کے معاف کر چھوڑیا ہے۔ او بندہ ممبر تے ٻہہ تے او آہدا، کیوں آئی ہیں؟ بی بی آکھے، فدک میݙی جاگیر ہے، پیو لکھ ڳیا ہے۔ سڄے پاسے کرسی تے بندہ اٹھیا، اس آکھیا، تیرے پیو نے ہذیان۔ جݙاں رسول لکھیا نا، میں رب اکبر دی قسم ہے، نو دفعہ حسنین دی ماں اٹھی ہے تے نو دفعہ ٻہہ کے آہدی، حق نہ ݙے، میرے پیو تے الزام نہ لا۔ حق نہ ݙے، میرے بابے تے، میں بسم اللہ کراں، حق نہ ݙے، میرے بابے تے الزام نہ لا۔ دو وین کراں تے ممبر چھوڑاں، سخت نہ پڑھوں ݙے۔ 18 سال، ہک مہینہ، کجھ ݙینھ زندگی آئی بظاہر دنیاوی، جݙاں پیو دے دربار اچ بی بی نے خواہش لے ڳئی۔ اللہ آکھیا نا، میرا نبی، اٹھیا کر، میری زہرا دی تعظیم واسطے اٹھیا کر۔ تے رسول دھی دے استقبال واسطے اٹھدے ہن۔ تے ہک دیہاڑے محمد پچھیا، میرا اللہ، میں اٹھدا پیاں تے قیامت توڑی سنت نہ بݨ ویسی؟ ہر باپ اپݨی بیٹی واسطے اٹھسی۔ آواز قدرت آئی ہے، ہر باپ نہیں، صرف توں۔ کیوں؟ ہر باپ محمد نہیں، ہر دھی زہرا نہیں۔ ایہ اٹھݨا تاں ہوندا ہے جو دھی بتول ہووے، پیو رسول ہووے۔ بی بی دے ذہن اچ اوہا سوال آئی، میں جتھاں ویندی ہاں نا، بابا میݙے استقبال واسطے اٹھدا ہے۔ واپس آئے، کمر جھکی ہوئی۔ کسے نبی دی ایسی بیوی دھی زوجہ نہیں جیندی عمر 18 سال ہووے تے وال سفید ہووے۔ دیواراں دی ٹیک گھن کے نا بی بی واپس مصلی عبادت تے ٻہہ ڳئی۔ اندروں اٹھیاں ابو تراب دیاں دھیاں۔ زینب کلثوم دا ہتھ نپ کے آہدی، اماں ڳئی ہے، پیکا ہتھ لائے۔ آ پتہ تے کریے، ماں ولی نہیں۔ اچانک نگاہ پئی ہے، کوئی چٹے سر آلی بی بی ہے جیڑھی مصلے تے سر جھکا کے روندی ہے۔ زینب کول آ کے آہدی، اساں ہک نمازی گھر دے فرد ہیں، آکھے تاں مصلی ٻیا چھڈے آ، اے میری ماں زہرا دا مصلی، میری اماں ڳئی ہے دربار۔ ٻاہیں ودھا کے آہدی، یا زینب سنڄاݨ، میں تیری ماں بتول ہاں۔ اماں دی ہک لمحے چ اتنی تبدیل ہو ڳئی۔ بی بی آہدی، دربار دا رنگ ہی بدلے ہوئے۔ میں دربار اچ نا حسین دے قتل تے مہراں لڳدیاں ݙٹھی۔ اے ٻچڑا، میں دربار اچوں نہ ولی، میں تیری چادر دی فکر کر۔ او اڳلے لفظ سخت ہن، جیویں دروازے نال اڳ لڳی، جیویں بتول دا پہلو زخمی ہویا تاں۔ مجلس ذاکری اے مطلب نہیں جو بندہ ہر او کم کر چھوڑے جیڑھا ناگوار، پتہ ساریاں دے۔ علامہ فیروز حیدر لکھنؤ، اے میں او جیڑھی روایت نہ پڑھوں، اس دے ضمن وچ آہدا پیاں۔ او فرمیندن، ضروری نہیں بھئی تساں لازمی او پڑھو۔ او فرمیندن، اس توں وݙی مظلومیت کے بتول دی؟ تو کتنی مظلوم ہے، اے بنت پیغمبر، ہم تیرے قاتل کو قاتل بھی کہہ نہیں سکتے۔ ڳل تے ساری بند نہیں ہو ڳئی اک لفظ؟ اس توں وݙی بتول دی کیڑھی مظلومی؟ ترے جماعتی شادی چھوڑ ݙتا، ݙو واری سوچیا، وت ہی چھوڑ ݙتا۔ علیحدہ پچھ لویا کسے ݙیہاڑے بی بی نال کے ہویا۔ کائنات دے نمازی علی دا قدم گھر۔ بی بی فرمیندن، فضہ کرسی ہے، میرا سردار۔ او سیدو، غیر سیدو، فضہ کرسی پائی ہے جناب بتول دے مصلے دے نال۔ حسنین دے بابے نوں کرسی بھل ڳئی۔ انجے زہرا دے مصلے دے نال مٹی تے ٻہہ ڳیا۔ اوکھا ہتھ پاسے تے چا کے نا بتول قدماں تے رکھ کے آہدی، حق بݨدا تیری اٹھ کے تعظیم کراں۔ علی جلدی نال زہرا دا ہتھ نپیا تے بوسہ لے کے فرمیندے، نہ محمد دی دھی، کئیں آکھیے میری اٹھ کے تعظیم کیتی کر، میں تعظیم معاف کیتی ہوئی ہے۔ بتول آہدی، نہیں نہیں، جݙاں میری ڈولی تہاݙے گھر نہیں آئی تے میرے بابے میری پیشانی چمی ہے تے پیشانی چم کے آکھیا نا بچڑا، میرا بھرا غریب ہے۔ علی فرمیندے، نہ روا، کلیاں تیݙی نہ نے چمی، جݙاں تیری ڈولی میرے گھر آئی ہئی نا، تیرا بابا مینوں وکھرا لے ڳیا تے تیرے بابے اپݨے سر توں لہایا عمامہ، انہیں ہتھاں تے رکھ کے آہدا، یا علی، نبی بݨ کے نہیں، ہک دھی دا پیو ہو کے پیا آہدا، میری ہکو بتول ہے۔ زہرا، میں تعظیم معاف کیتی۔ یا علی، میرا تاں حق بݨدا ہئی نا، میں تیری اٹھ کے تعظیم کراں۔ رنن بتول۔ ترے جماعت شادی، رنن بتول۔ علی فرمیندن، میری 63 سالہ زندگی چ اس دن میرے دل تے ضرب چلی، جݙاں رسول دی دھی رنن، اٹھیا زمین توں حیدر کرار۔ فرمیندن، زہرا، اکھاں صاف، اٹھو میرے نال۔ بی بی آہدی، کتھے؟ علی فرمیندن، برقع پا، ٹر پیو دی قبر تے۔ بابے دی ضامن توں پئے ونڄ۔ میں لس آ چھوڑیا۔ چلو میں ایک تھوڑا جہا آسان کر دیں۔ مجلس دا مقصد یہ سمجھاوݨا، کئی بندے سوال کردے ہن، بھئی علی مولا جو ایݙا بہادر ہئی، تے علی کیوں نہیں لڑیا؟ سوال ہے کہ مولا جو ایݙا بہادر ہئی، جنگاں جو لڑدا رہیا، تے کیوں نہیں لڑیا؟ جناب سلمان آکھیا ہے، یا علی، اڄ ہک واری میری زہرا واسطے تلوار چا۔ یہ ڳل مسئلے دی ہے۔ علی رو کے فرمیندے، نہ سلمان، تلوار نہیں چاوݨی۔ اس آکھیا، مولا ہک دفعہ چا لو۔ علی فرمایا، جیڑھیاں اڳے میں تلواراں چائیاں نا، اس ویلے اسلام نوں میری تلوار دی ضرورت ہئی، اڄ اسلام نوں میری خاموشی دی ضرورت ہے۔ مسئلہ حل ہو ڳیا۔ بی بی آہدی، میں اس توں تاں نہ روندی جو مینوں حق نہیں ݙتا۔ بی بی آہدی، میری سند چاک ہوئی ہے، میں رحمت اللعالمین دی دھی ہاں، میں معاف کر چھوڑاں۔ یا علی، میرے دروازے تے اچا ٻولے، میں معاف کر چھوڑاں۔ زہرا، روندے کیوں؟ بی بی آہدی، کائی شے نہ ݙیندے۔ بھرے مجمع چ میں انج نہ آہدا، توں مسئلے توں بھل ڳئی۔ یا علی، میں مسئلے توں بھلی ہاں، دے نال بابا پئے کے آہدا، توں میری نبوت دا حصہ۔ علی فرمیندن، میرے گھر وچ رہ کے محسن مرائے، درباراں چوں جھڑکاں جھلی، پیوند لڳے کپڑے پائے، بابے دے سامݨے میری غربت دی شکایت نہ لاویں۔ بی بی جھکے جئے لہجے نال آہدی، یا علی، اڄ کجھ منگاں تے ݙیسیں؟ حسنین دا بابا فرمیندا، میں تے اسے انتظار اچ رہیا جو بتول کجھ منگے، میں ݙیواں۔ یا علی، وت ایہا کجھ منگدی ہاں، میرے بعد شادی کر۔ کیندے نال؟ میری ہم نام، کنیت ام البنین، خاندان کلاب۔ علی فرمیندن، کئی خاص وجہ ہے؟ ہاں یا علی، کیڑھی خاص وجہ؟ یا علی، جݙاں ام البنین میرے گھر آندی ہے، ایہا میݙا حسین پینگھے چ ہووے ہا، جیڑھے پاسے ام البنین ٹردی آئی، میرا غریب ٻچڑا اوندا چہرہ ݙیکھ کے روندا ہا۔ یا علی، میرا دل گواہی ݙیندا ہے، اوندی اولاد میری اولاد نال وفا کریسی، اوندے بدن اچ روشنی، ہک دا ناں عباس ہوسی۔ جݙاں او غازی آوے، اوندے ہتھاں تے الماں دے نشان ہوسن، اوندے ہتھ چم کے آکھے، نبی دی دھی پئی آہدی آئی آ، میݙا سلام ہووی۔ شریف کن سنڄاݨیندے نے، جݙاں غازی دنیا تے آوے، ادھ رات ویلے میری قبر تے لے آویں، میں اوندا منہ چم کے زینب دی پارت ݙیساں۔ میں دھیاں دے برقعاں دی پارت ݙیساں۔ یا علی، میں منت کرینی آں، میری قبر دا نشان نہ بݨاویں، ٻیا میرے جنازے چ او نہ آوے جنہاں دے دربار چ میں جھڑکاں جھلیاں۔ یا علی، میرا ادھ رات ویلے میت چاویں۔ زہرا ہتھ ٻنھ کے آہدی ہے، میں منت کرینی آں، میری میت تے نہ زینب وال کھولے، نہ کلثوم کھولے۔ میریاں دھیاں میری قبر تے اوں ویلے آون جݙاں نہ چن ہووے، نہ ستارے ہوون، ملائکہ توں پردہ ہووے، ادھ رات ویلے قراتاں لڑاوے، لڑاوے۔ میں بسم اللہ، کوشش کری، کوشش کری۔ یا علی، میں منت کرینی آں، جݙاں میریاں دھیاں میری قبر تے آون، نہ چن ہووے، نہ ستارے ہوون، نہ ملائک ہوون۔ زہرا ہتھ ٻنھ کے آہدی، یا علی، اولاداں دے اوصاف پیواں نالوں ماواں ڈھیر ڄاݨدیاں ہن۔ اڄ منت کرینی، پہلی ڳل تے میݙے حسین نوں پیاس ٻہوں لڳدی ہے، ݙوجھی منت کرینی آں، چٹے ݙینہہ گھر نہ آویں۔